ملک کے دیگر شہروں کی طرح ضلع صحبت پور میں بھی یوریا کھاد کی مصنوعی قلت کا بحران روز بروز شدت اختیار کرتا جا رہا ہے، جس کے باعث کسان اور چھوٹے زمیندار شدید پریشانی میں مبتلا ہو کر رہ گئے ہیں۔ جیسے ہی یہ سیزن جو ہے خریف کا ختم ہوا ہے اور ربیع کا سیزن جیسے ہی شروع ہوا ہے تو یوریا کی شارٹیج ہو گئی ہے۔ اس سے پہلے گندم کی شارٹیج تھی، گندم مہنگا ہے، ابھی یہ گندم کی بوائی ہو چکی ہے، لیکن یوریا کھاد جو ہے نہیں مل رہا ہے۔ تو خدا را اس میں میں انتظامیہ کو کہوں گا کہ اس میں انوالو ہوں، اور جو یہاں کے 80 فیصد لوگوں کا گزر بسر ہے، اس کے لیے توجہ دیں اور یوریا کھاد کو اویلیبل کریں، ان کے گوداموں سے نکال کر خدا را غریب کسانوں، چھوٹے زمینداروں تک پہنچائیں۔ بڑوں کو تو ہو سکتا ہے مل رہا ہو، لیکن غریب کسان، چھوٹے زمیندار پریشان ہیں۔ کافی قلت بیتی ہیں ملک ءَ، تمام قلت بیتی ہیں، یوریا کنے کا، ڈی اے پی کنے، اور زیادہ تر تو ملگا نہیں، اگر ملگیں تو عروج قیمت ہیں۔ کوئی یعنی کہ نوٹس والا نیست ہیں، کوئی یعنی کھنوخ نیست ہیں۔ یکے تو مہنگائی عروج اندرا پجی ہیں، دومی بھانا شدو صفا عروج اندرا پجی ہیں، غریب کسان تھان دا پجاں۔ نہ آنی ہے کوئی منی کہ قیمت است ہیں، ریٹ است ہیں، فصل عام، ساری عام یا گندم آن، ہمام the rate نیست ہیں، زیادہ تر جو ہے قیمت عروج اندرا پجی ہیں۔ مطالبہ ہمشیں گورنمنٹ پاکستان اور اے دور لاف حکومت اور ہمیں مطالبہ ہیں کہ بابا مہربانی کنے عوام واسطے سوچے، عوام واسطے ایک ریلیف پیدا کنے تاکہ یعنی کہ یوریا بھی چاہے ڈی اے پی بھی ہمیں بھان سہولتیاں پھجیا عوام مار ملی تاکہ عوام روز گزر بسر صحیح بھی برو۔ بھان اصل ملگا نہ ایداں، اگر ملگیں تو ایداں ڈبل دیگاں، 3000 روپیہ یک بوری دیگاں۔ ڈی سی صاحب مطالعہ ہیں، اگر ہشی نوٹس گتیا بروی، مارا بھان یوریا ملی۔ اے ٹائم مئے گندی جیکو اسوں بالکل اوشتاد و شداں، ہمار یوریا کھاد نئے، اگر ملاغوں گرگا بلیک چکا ہلانگاں، ایداں 3000 روپیہ بوری ہے گرگاں۔ کسانوں اور زمینداروں کا کہنا تھا کہ حکومت کھاد کے مصنوعی بحران پر جلد قابو پا کر کسانوں کو کھاد کی فراہمی کو یقینی بنائے۔ سردار بنگلزئی، وش نیوز، صحبت پور۔